تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد ان شاء الله. وي خلنا تقري جدار، مليت من القعدة تطلع لي بواشير. الفرح ما يصير. الله يساعدك عم ابو كمال. هلا بك. شلونك؟ الله يخليك. ولدك طقوا اخوي. ابويا طقوا اخوي حنظل، وهسه حنظل بالمستشفى. ايش وقت طقوا؟ من ساعة العصر، وهسه اذا ابي شيء اشتكي عليكم، انا رايح في مال الله. روح اشتك، امش امش ولد، روح اشتك. هسه هو حنظل اشتكى كنا بحجارة مرفطه، ينطق زين صليبه، وين قدروا؟ ابوي هذول ليش جابوا لي السهبه؟ راح ينزلوا عقال، ساعة وين حنظل، ساعة وين مشكور، ساعة وين زغرو، الله ولا حضروا، اقتل روحي. ابويا كامل كمال وين ترى لي ابويا؟ وين راحوا؟ رجعت لي مش يه بوم نه صي حنة شن قلة ون فهمه بس لا عر راف بل عركل شي ن سر ع يل ض ه ف بو يه شت ريت من عدنا. والقريان طق من عندكم هذا يظل على خشمه وكاسر، كنا ذيك ما ندركتين، يا اخي طق من عندكم، سكسو تقريبا فيها النمر. هب بل وين تخبر وش بدا؟ وش ابو طشونه؟ بويا بويا خرج. لا بو يه لا بو يه لا بو يه يا اخي طق من عندكم خرج بدومي. وي هو وي هو وي والقريان وسمعوني. عم الله يساعدك. هلا بك. انا جيت من المستشفى واخوي حالته خطره، وانا رحت اشتكيت عليكم. ها والله عمي ارتاح، تعال عدس. جيب لنا مشرب. اقول لك عمو المضرر. المضرر بويا بويا شنو ده؟ المفلوك يا من عندكم طاقة. والله كامل طق. مو انا مو انا مو هم مو هم مو هم عم انت معاي كيبورد مطشر. ضحكتوا الناس علينا هسه ارتاحيتوا. يه بو نه صيح حنة المضرر ويا قوي. لا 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 عمي ارتاح واستقر وشنو تريد يجيك؟ عمي تاخذ راحتك واستقر وشنو تريد يجيك؟ والله عدوسي عمي بعد عمك شنو نبع؟ هذا بعد عمك هسه ترتاح واستقر وشنو تريد يجيك؟ ما يخاف عدوسي عمي عمي جيب لنا مشروب. لا لا تاخذ راحتك واستقر وشنو تريد يجيك؟ والله غريب وينك عدس؟ عمي جيب لنا ماي. اقول لك عمو المضرر المضرر ويا هاي شلون طاقة؟ ايه طق اقول لك بعد عمك يا طاقة من عندهم. كم؟